ہم کریں گے ہر مظلوم کی حمایت۔ السلام علیکم، میں ہوں حرین فاطمہ اور آپ دیکھ رہے ہیں حمایتی نیوز HD چینل۔ نظر ڈالتے ہیں آج کی اہم خبروں پر۔ حیدرآباد میں پے پے والوں کا احتساب شروع۔ حیدرآباد سائٹ ایریا کے علاقے شاہ لطیف کالونی کے رہائشی پرویز بروہی نے پے پے رہنما MPA جبار خان کو آڑے ہاتھوں لیا۔ ورک پہ آنے والے پے پے MPA جبار خان شرمندگی کے باعث منہ چھپاتے رہے، جبکہ علی محمد سہتو بھی پرویز بروہی کو چپ کرانے میں ناکام رہ گئے۔ بلاخر پے پے والے بھاگنے پر مجبور ہو گئے۔ اپنے ووٹ کی قدر کرو، اپنے علاقے میں پڑھے لکھے باشعور لوگوں کو آگے لے کر آؤ۔ پیپلز پارٹی کی اکثریت جو ہے وہ مڈل کلاس سے بھی کم درجے کے چیئرمین ہوتے ہیں۔ ہم بلاول بھٹو اور زرداری سے یہ التماس کرتے ہیں کہ اپنے پارٹی کی ٹکٹ کسی پڑھے لکھے لوگوں کو دیا کریں جسے علاقہ مکین خوش ہوں اور علاقے میں کام بھی کروا سکیں۔ فہیم احمد ارائیں کی رپورٹ۔ جبار صاحب جبار صاحب مجھے گال اساں کیڑو کیوں نہ چو تو پو نہ گالایوس اساں پانیان میں گٹرن میں پیا آیوں گٹر ارے وہ پر چئی نہ تو اساں جا طرف کیوں وڈا آیو اساں یو نتا چوں اساں کے دکھ ان شے جو مائنس صاحب منٹ اساں نہ 2 منٹ اساں کے گالان جو یا کڈے دی اساں ہلیا ونجو نہ اساں جبار صاحب سا گالان چاہیے اساں کے ان جو جيڪو چئي پيو ته مان هر شي ڪري ڏنو اسان کي ڪهڙو ڪم ڪري ڏنو ڪير ڏنو سائين 10 سالن ۾ اسان کي پاڻي ڏنو آهي اسان جي گهر ۾ ته پاڻي ايترو بيٺو اسان مجھے لا الا مجھے هير بي گهر ۾ پاڻي بيٺو آهي تو ڇا ڏنا آهيو اچو ته اسان جي گهر ۾ بيٺا آهيون پٺاڻن کي چئو ته اچي موٽرون ڏيو اسان تو جو گناهه ڪيون اسان ڪهڙو خطا ڪيون تو سائين هاڻي ڪجهه بي کون ٿيندو اسان کا تو ڪيو اسان بي ڪنداسين سرعام اسان پانجو اسان پارٹي اسان سڄي زندگي پي پي کے ڏنا سڄي زندگي سائين مونکي اسان جو قربانين جو ڇا اسان جو ايترو قربانيون ڏنا اسان دا پڇن نہ آيو موت ميت میں 50 ماڻهو نہ ڪنهن گھر میں آيو ڪنهن جو تو ٻڌاي مونکي هڪڙي جي گھر میں آيو کلومیٹر